سالانی سال کرتگا، انچو کہ ساری ہم کہ چش حقوق پاکستان، بلوچستان، آغاز حقوق بلوچستان پیکج زرتگ، ٹرین کرتگ، اپوائنٹ کرتگ۔ حکومت تہا باز وڑے ایشوز ہستا کہ ٹھیک ہے، ہیلتھ ڈپارٹمنٹ تہا ما گندگا، کڈنی سینٹر ما گندگا کہ بھئی 4، 4، 5، 5 سال یا کار آیاں، ٹھیک ہے نا؟ اور آ چیزا آ حکومت سرپد ایں، انو خاران و آ علاقے ڈائلسس بوگا نہ کہ آیانی کنٹریکٹ ریوائز نہ بوتگ، ہما ٹیکنیکل کہ ہما اسٹاف بوتگ، ہما چیزانی۔ ہمے دومی گیسٹ میڈم ماجبین شیران، شمارا میڈم وش اتک کناں، اور پارلیمانی سیکرٹری وومن ڈپارٹمنٹ۔ میڈم، ہمے چیزا کہ ہما ڈسکس کنگا، گورنمنٹ را پچا ایشوز و حق کجام چیزا ہستی؟ آیا عوام سرپد نہ بیتی یا گورنمنٹ چیزا سلو کنتی کہ روڈانی سرا پیدا ہیں؟ اور لاسٹ زی اجلاس شما دیستگا کہ گورنمنٹ وتی کوشش کرتگا اور اسپیکر صاحب بھی گپا رشتگا، شما اے جنجالا چون گندے؟ بالکل، شما صحیح گوشگا ہے۔ بچا مسئلہ ہستاں کہ باز اے درا، ما سمجھیں کہ گوستگیں گورنمنٹانی کتگیں چیزاں۔ جی بالکل۔ کہ انو ما بکتگ آیاں اشانا۔ نو انچیں اپوائنٹمنٹ بوتگاں مردمانی، کانٹریکٹ بیس ءَ زرتگاں یا دگہ ایشوز ہستاں۔ تو اشانی نو مطلب یکدم یک مطلب مسائلانی یک بوجھ اتکہ گورنمنٹ سرا کپتا۔ تو اشانی سالو کنگا منی خیالاں کمیں ٹائم لگی، مردم جو ہستاں یکدم ظاہر گپی جو یکے لوگا آس روک نوی تو ہاں یقیناً آئی واسطہ مسئلہ باز آں۔ آئی کسانی زاگاں، آئی مختلفیں دگہ ایشوز بنتیں تو آ کاینت روڈانی سرا۔ تو انشاءاللہ ما پر امید آں کہ انچو کہ انو کیبنٹ ءَ انشاءاللہ اے مسئلہ جو استاں ٹیچر نہ، ابو آلموسٹ کیبنٹ ءَ مرچی مچین بھی کرتا، ہاں، جی ہو، جی ہو، تو بیان تے نو بزاں اے استاں، اے مسئلہ استاں، واقعی استاں، اے جو استاں بازیں یکدم اکر سالے مسئلہ مسائل و یکدم یک دو سالے توکا حل کنگ بھی مزنیں گپی، آہستہ آہستہ حل بوانا مسئلہ۔ اچھا میڈم، شمئے وومن ڈپارٹمنٹ یک سکی شریں شمئے سربراہی ءَ، ٹھیک ہے نا، شاہ کہ شمارا اشی چارج رستہ بینگ پارلیمانی سیکرٹری، زالبولانی اڑ جنجال ءَ شما سائی نیمگا دیما کارگا ہے۔ شما کہ وتی ہمیں ہیلپ لائن ڈیولپ کرتا 1089۔ جی۔ ایشی یک سکی ٹوئی سرا مطلب کہ سنگ میلی ثابت بیتے، مائل سٹون ہے۔ ایشی اسٹیبلش کنگے پشتا شمئے چی مقصد بوتا اور اسٹیبلش بوگا بعد چکا ایشی سرا شمارا فیڈ بیک رستا؟ بالکل۔ بچا وومینانی جو استے، زالبولانی مئے سوسائٹی توکا اڑ و جنجال سک بازاں۔ بالکل۔ بازیں مسئلہانی آماچاں تو ہمیں مئے کوششاں کسانی کسانی کہ کمے کمے کجا نہ کجا آیانا مسئلہانی توکا استاں ہمیشانا سپورٹ بکناں۔ تو اے ہیلپ لائن بھی مقصد ہمیشہ کہ ما مختلفیں ڈپارٹمنٹانی گوما، مختلفیں آرگنائزیشنانی گوما مئے، اچھا، یک چیز ہستی، یک مسئلہ تنی ہوگا گورنمنٹ دستا حل کنگ نہ بیاں۔ تو باقی ادارہ ان گوما ما رابطہ کتا، آرگنائزیشنانی گوما، انٹرنیشنل، نیشنل، تو آئی مارا بازیں چیزاں توکا آ بھی مارا سپورٹ کنگا ہیں گورنمنٹ علاوہ۔ تو اے بھی دگہ آرگنائزیشن یہ گوما ما کنگا یا ہیلپ لائن میں نمبر ہیں۔ اے جو است مقصد تو ہمشی کہ فیمیل آنا شما گندگا انو جو کوڈ چلتا تو اے کورونا دورانا فیمیل میں مزنیں کساسی ڈپریشن توکا شتا۔ خاص طور کووڈ ءِ تہ۔ بالکل۔ کہ ہم مردین لوگے تھا بوتا۔ ہاں، مردینانی علاوہ بھی اڑ و جنجال باز بوتا۔ مردین آدم ظاہریں بے روزگار بھی۔ آئی کسانی زاگاں، آئی درائیں مسئلہ ہنتی۔ تو یکی ایشی مقصد ہمیں بوتا کہ کسی ایشی کال کنتیں تو آئی را ہما جو استیں، سائیکولوجیکلی انچیں شما سپورٹ دیگ۔ بالکل جی۔ او، ہما است دومی ما گوشگا اتاں کہ ایشی توکا ما فائدہ ہمیں چست بکناں کہ ہرچ زالبولے گوما ظلم زیادتی چاہے لوگانی توکا بھی یا ڈنا بھی بھی یا آئی فیملی توکا بھی تو آ مارا کال کت کا، ما آئیں مسئلہانا ہما متعلقہ ڈپارٹمنٹانا آئی را سپورٹ کنا۔ گراز بندی ہے۔ جی او، بس کا مئے کرا مسئلہ ہمیشہ گیشتر بازیں مسئلہ شان کہ ڈومیسٹک وائلنس ہیں۔ اور دومی ایشیں کہ آئیں زالبولانا، مطلب، گوہار آرا حصہ چی حق کنگ، آئی حصہ نہ دیگ، جائیداد توکا۔ یک رسم جوڑ بوتا۔ ہاں، تو ما ہمیں گوشاں کہ کسی اگر آ گوشی کہ ما کال کائیں نمبر سرا کہ منا ای مدد ضرورت ہے، تو ما اسٹاف، ڈپارٹمنٹ آئی را سپورٹ کاں۔ اے معاملہ یا کسی ءَ را جنگ و خدا نہ کستا دگہ مسئلہ بوتا، آئی گو مہراس کنگ بوتا، تو آئی نمبر، اے نمبر سرا ہم کال کن تو آئی را ہم ما سپورٹ دیاں فیمیل۔ اچھا میڈم، زی شما یک فنکشن اٹینڈ کرتا ڈگری کالج، بروری روڈ، ٹھیک ہے نا؟ جی۔ گرلز کالج۔ جی۔ اودا بھی ہمے اڑ و جنجال کہ ترا اسمبلی تا بوتگا، اودا کیئر سینٹر نے۔ ٹھیک ہے، اودا فیمیل اسٹاف آرا ریگ و پک اینڈ ڈراپ ءِ واسطہ سہولت نیستی۔ یک ویش کہ شمئے ہما کیئر سینٹر ہے کہ پروجیکٹ آتے کہ چکا لیول سر بوتا، اسمبلی و جوڑ بوتگا یک دو دگہ جاگیا، اے وڑی جاگیا، ایس بی کے جاگیا، تک اے چکا ٹائم پیڑا یا شمئے موجودگی کمپلیٹ بی یا نا؟ بالکل، ما ہمے، مئے کوشش ہیں کہ ما ہما ڈپارٹمنٹ کہ اودا زالبولانی تعداد گیشا چہ گیش ہیں، کم سے کم ہما جاگہاں تو ڈے کیئر سینٹر جوڑ بہ بی۔ جی ہاں۔ چیا کہ درا ہستیں ورکنگ وومن آں، ایشانی گوما ضرور اگر 100% نہ بی، 50% گوما یعنی شیرخواریں چک ہستن گون بیانتی۔ تو ایشانا انچیں جاگہے کہ آیانا اے فیمیل وتی زاگا ببا گوں ہمراہیا اور آئیا ہمے جو استے آرام و سکون سرا وتی کارا ہم بکن و وتی چکارا ہم بچاری گوں۔ تو مئے کوشش ہما جو منی گوما بوتگا شمارا یاد ایں، تو ایشی ما دیما برگے واسطہ مختلفیں جدوجہد مئے جاری آ، استاں، تننگاری تک ما گوشاں، مطلب، ای مزنیں یک بلاہیں ما سمجھی، مطلب، فیمیلانی وومن امپاورمنٹ میں گپا کناں، تو تننگاری سیکریٹریٹ توکا وومنانی واسطہ حالگا چہ چوشی اسپیس نے کہ آ وتی اودا بروتے نمازی واسطہ۔ جی، او درائیں چیزانی واسطہ۔ تو ای مئے کوشش ما نو وتی، مطلب، منی وی کوشش ہے کہ دگہ ڈپارٹمنٹ بھی بکنا اور ایس این جے ڈی انو جو ہستیں جوان جوڑ کتا، سیکریٹریٹ توکا۔ فائنانس ابھی آوائی آرا، مطلب، مزنیں شی اماؤنٹ کشتا و شریں پیمانے کہ اودا ہرچی ہستاں کہ ڈنا چہ کسی کیتے اور جو ہستے اود جو ملازماں، آ تو آ شت کناں، وتی زاگاں بھی ایر کت کناں، وت بھی نمازی واسطہ، دگہ چیزی واسطہ۔ تو منی وتی جو ہستے انو کوشش کتا کہ منی جو ہستے فنڈی چیزی منا رسی، تو من انو وتی یک ڈے کیئر سینٹر وتی علاقہ ہا تربت آ یونیورسٹی توکا بھی یک پروپوزل من داتا۔ حالانکہ اودا زالبول سک ساری جاب ءِ تہا۔ جی ہاں، جی ہاں۔ مکران ءِ طور تربت۔ جی ہاں، تو منا تو باز اے جو آستے اے منا مسئلہ پیسرا ہما ٹائما ما اے دورانا اے مطلب پارلیمنٹ توکا نہ بوتگوں، اے ایشو ہما ٹائما منا خبر بوتگ اے مردمانا پیس کنگا، اے مردم پیس کنگا ایشیارا۔ بلے پدا بھی ظاہری گپے ما جو ہستے ایز اے زالبول مئے سوسائٹی ءِ توکا مارا نسبتاً میل یہ گیشتر اسٹرگل کرگ کپی نا۔ وہ ظاہر شک نہیں۔ جی ہاں، بچا مئے جو ہستے یقیناً شما گندگا ہے کہ زالبولانی ہبرا اکرا گرگ نہ بی، اکرا یک میل یہ گرگ بی۔ جی ہاں۔ اور پدا ہستے مئے جو ہستے مصیبت اش انت کہ ریزرو سیٹ اور ہما جو الیکٹڈ ممبر ہما چیزانی توکا بھی انگا در نیا۔ دومی استیں کولیشن پارٹیز مختلف گورنمنٹ توکا آیاں تو ایشانی بازیں اڈ و جنجالاں۔ بلے پدا بھی مئے ماشاءاللہ کوشش ہے ڈپارٹمنٹ ءَ مئے وومن ڈیولپمنٹ ءَ گپ بازیں پروجیکٹ شروع کت گورنمنٹ توکا ما سمجھیں دگہ گوستگیں گورنمنٹانی نسبت ءَ۔ تو انو شما جو ٹرانسپورٹ ءِ گپ جا تو جو گرین بس شروع کتگا، سی ایم صاحب ءَ ما باز آئی ریکویسٹ کو تو آئی مہربانی ہے کہ آئی ءَ دو بس فیمیلانی واسطہ جو استے الگ کتا کہ ای ایوکا ایشانی مختلف روٹسانی سرا ای زالبولانی پک اینڈ ڈراپ ءِ واسطہ بینتی۔ تو ای بھی یک شریں چیزے بیت۔ مطلب سکے ایشرا شریں جی، اسٹارٹ کوئٹہ ءِ توکا کناں پدا رندا۔ دومی استے ما ادا کوئٹہ ءِ توکا دیستگاں کہ کسی اگر ڈنا چہ بچا کوئٹہ کش کراں چہ بازیں خضدار مستونگیں لورلائی انگو آنگو چہ فیمیل کایاں تو ای بازار ءِ واسطہ کایاں، علاوہ تراں شاپنگ ءِ واسطہ۔ تو تننگاری ایشانی واسطہ یقین کنے کہ پبلک ٹوائلٹس نیستاں فیمیلانی واسطہ۔ بالکل ہمشی جی۔ تو یہ جو استے ما نو تقریباً 50 ءِ قریب، 50 ءِ قریب ما ہمیں فرینڈلی ٹوائلٹ اسپیشلی وومنانی واسطہ اور ڈسیبل وومن جو استاں ایشانی واسطہ ما داتا کہ ای سالا انشاءاللہ پی ایس ڈی پی توکا ایشانا ما شامل کناں۔ پیسرا کوئٹہ ءِ توکا، رندا پدا مختلف ڈویژناں یا ڈسٹرکٹاں ما ہما رواں۔ ای بھی ما سمجھی یک جنی آدمانی واسطہ یک شریں چیزے بیتے۔ اور باقی دگہ ہم بازیں چوشیں پروجیکٹ مئے ہستاں کہ ما کنگا انت، ورکنگ وومن ہاسٹل ہیں، جیسے شمارا معلوم ہے، انکیوبیشن سینٹر ہیں، وومن بازار ہیں، وومن امپاورمنٹ سینٹر یک شریں چیزے۔ اور یک وومن میلہ ای انشاءاللہ۔ ظفر بلوچ، شما چون گندے کہ مطلب گوستگی 2 سال تہا زالبولانی ایشوز ہائی لائٹ کنگ زیادہ بوگا ہے، آنی وراثت بل ءَ باقی چیزاں، ٹھیک ہے نا، آ چیزاں کارگ ءِ کوشش کنگ ءَ، خاص طور ءَ کہ ہمیں ہیلپ لائن 1089 کہ اسٹیبلش کنگ بوتا، ٹھیک ہے نا، اے چیزاں شما چون گندے؟ بہرام جان، اے یک شریں انیشیٹو میڈم جانی گورنمنٹ ءَ زیرہ، بلکہ ایشاں کریڈٹ بھی دئیگی لوٹی کہ وومن ایشوز آنی سرا زیادہ کار ہے، من فوکس بہ چیزانی کرے، یہ چیز کہتے کیبنٹ انٹرسٹ ہے سرا۔ جب آ کیبنٹ انٹرسٹ زیرے، آ چیز سرا کمو کار انیشیٹو زیرے۔ ہاں، میڈم چو گپ جو بلانی سرا، جب وراثت بلے جا، ہراسمنٹ بلے جا، مطلب وومن امپاورمنٹ حوالے اچے، مطلب فیمیل ٹوائلٹس حوالے اچے، ویمن بازار حوالے اچے، مطلب بیچاری ڈے کیئر سینٹر، مطلب یہ شرے شرے انیشیٹو آ، بارہ شرے چیزاں پریشانی سرا مطلب دیما کار بہ دیگه پی ایس ڈی پی۔ یہ دونوں چیز بہن تے بالکل، اسے سسٹینیبلٹی سرا مئی کرا کوئی چوشیں نیست تے۔ ایشی مان دیما دیر پا چون عوام استا سہولت بی بی۔ میڈم بنائے، میڈم فنڈ مختص کو، میڈم گورنمنٹ بھی تو 4-5 سال حل لیت۔ ششمی سال چیا نہ حلی۔ اے پدا چیا کولیپس کنتے۔ ایشی واسطہ چی کرائٹیریا بھی کہ زر بھی خراب مہ بیاں۔ مطلب یہ چیز انجو سسٹینیبلٹی بیگی لوٹی۔ آ چیز اس طرح میں گورنمنٹ چاہے لانگ ٹرم پالیسی نہ رواں۔ ہاں، شارٹ ٹرم پالیسی 2 سال، 3 سال، 1 سال، ما اے پالیسی نہ روگے۔ اے پالیسی واسطہ گورنمنٹ بھی لوٹی، چاہے کہ گورنمنٹ انہوں اویئرنیس واسطہ کہ میں چارٹ انچیں چی ڈیولپ بکنا، تے اسٹریٹ رانا بجنن، تے کوئی ایریا انچیں میسجز کنوے کرنا، سوشل میڈیا بھی لینا، تاکہ یہ چیز مخلوق ہوتی سہولت واسطے، دیگرانی واسطہ نہیں۔ ہمیں چاگرد مخلوق کائن تے ہمائیں سہولت واسطے۔ میڈم شرے گا پیش لولائی چے کنچو فا دور ہیں، کزدار چے مخلوق کائن، آئین اسے ضرورت کپی چیزاں۔ بالکل۔ ڈے کیئر سینٹر بھی ضرورت ہے، مطلب پبلک ڈے کیئر بھی ضرورت ہے، باز ہستے ہیں چیزاں تا، تاکہ مخلوق ما بازار ترن تاکہ میں ڈے کیئر ہوتی زاگا ہم دے حل بدے، تاکہ بازار میں ضرورت چیزیں گھنٹے 1.5 گھنٹے سر بکنا بیائیں۔ یہ چیزیں ہستے بہت ساری چیزیں ہیں۔ آ چیزیں ہستے گا دیما پروسیس بیتے۔ اسی واسطہ گورنمنٹ ابھی لوٹی، خاص کر زیادہ تر گورنمنٹ ذمہ داری بھی ایک انچی میکانزم ہی بنائے نا کہ ہر سب جو ڈیولپمنٹ پروجیکٹ بننتے، آئی سسٹینیبلٹی سرا چکا، مطلب، مینٹیننس بھی لوٹی لاتے چیزاں تو مینٹیننس چو مینٹیننس چو کننتے، مطلب، ایک مزنی بلڈنگ میں بنائیں، کار کرنے کے دو چیز بنے تا، سٹاف پر دو چیز کار کرنے، یعنی مینٹیننس سے کار ہے، ان یہ ذرا کہیں کچھ بھی چو طریقہ کار چاہیے، پدا ایس این جے ڈی دیما، پدا فائل پٹ اپ کرنا، پدا 6 ماہ لگی، پدا سیکرٹری نہ منی، پدا منسٹر نہ منی، پدا سی ایم صاحب نہ آبجیکشن دا، ہما یہ 5 روپیہ کار بیتا، انی یہ 50 لکھ کے کار بنی۔ مطلب، اے چیز بھی ہستا۔ ایک دگہ چی انیشیٹو بیتا، شارے من نگہ لاسٹ ویک ہم نکلا ما تو شتے او دا کانوزئی نیمگا۔ جی ہاں۔ آ کانوزئی ایک ڈیم ہے، چو آپ اچے آپ کاری زمین اچے چو علاقے مخلوق 220 لوگ نا چو آپ دے گئے بھئی اس پی درو۔ ہمیں پروجیکٹ ہے نا کو 28 لکھ کا۔ ہمیں پروجیکٹ جب گورنمنٹ انیشیٹو کو تا 1.5 کروڑ روپیہ۔ تو وت گندے کہ 28 لکھ کا کار بہ گئے، گورنمنٹ جب پروسیس کو تو 1.5 کروڑ پروجیکٹ بنی، تو یہ کسانی پروجیکٹ ہے۔ یہ ذرہ ویسٹ نہیں چیزاں تو کا، چاہے گورنمنٹ چاہے جو پرائیویٹ فرم ہائر بکنتے، ہاں ذرہ نمود انویسٹ بکن، ایک میں پنچ لگائن کت کنا، چار لگائن کت کنا، یک کی بھی بینیفٹ نہ بھی۔ اما مخلوق پر ہمودا کار کرنے کے، اما اونرشپ بھی علاقے، فی گھر اچھی 50 50 روپے زیرت جا مخلوق آئی ہے، ٹیک کیئر کرنے گیا۔ اما مخلوق کایاں ہمودا نندا سنبھالنت، پدا ہمائی سیلری ہما گورنمنٹ سرا بوجھ نہیں ہے۔ نہیں تے، پرائیویٹ سیکٹر۔ پرائیویٹ سیکٹر سرا پرائیویٹ بیت، اسکل بیت، جاب بھی کریٹ بیت، گورنمنٹ ایک چیز بھی بنائیں دات، پدا یہ اونرشپ اور غربت علاقہ داتی۔ پدا چیز بھی شے غربت روشے بھی کم بیت، مخلوق کو وت اونرشپ بھی کنتے، خیال بھی وت کنتے، درو مینٹیننس کار بھی یعنی وت ہمودا چے درو در قائم بیت۔ اے پیمیں کسانی کسانی پائلٹ پروجیکٹ ہے۔ اے گورنمنٹ ذمہ داری ہے، میڈم انچ شرے شرے گپ جب ہمیں چیز واسطہ گورنمنٹ لاتے اونرشپ واسطہ کوئی انچی چیز بکنتے تاکہ اسکل ڈیولپمنٹ ایسا کار بکن۔ وومن اسکل ڈیولپمنٹ ایسا مچے کار کنے۔ چہ مئی کہ بلوچ منی ماس گوار درم مکران نشتگا دستکاری کنے بلوچی دوچ دوچنتے۔ آ اسکل نما کوئٹہ چیا نیارگے۔ آ اسکل واسطہ ٹریننگ سینٹر، آ انڈسٹری سطح چیا نہ دے گے۔ مئی استا شر اسکل دستا۔ یک یک جوڑے ماہ سال 200 سال لگی بنانے لکھ روپیہ، لکھ لکھ روپیہ، مطلب آ اسکل میں ادا بیارا مگر شر انیشیٹو ہے۔ مخلوق بل لائق انٹرنیشنلی سے مارکیٹ ہی بند کنتے چیز واسطہ۔ آئی پراپر کار ہی بیتے، مطلب اے پیمیں شر انیشیٹو مارا باز ضرورت ہے۔ تاکہ جب تک اسی سر کار نہ کرے، گورنمنٹ سے بوجھ نہ بیا، اب پرائیویٹ سیکٹر سے تو کر جی، ایشی ما بالکل، ظفر صاحب انچو ہبر کنگا ہیں۔ یکی تو اولی جو آئی ہبرا، ای میں سسٹینیبلٹی گپا کنے، میں کرا مردمانی توکا اویئرنس باز کمی ہے۔ سک باز زیادہ۔ سک باز کمی ہے۔ ہمیں لاز آن کہ گورنمنٹ چی پاس بوتگ، اسمبلی چی پاس بوتگ، ایشانی بارہ تنیگری خبر نہیں مردمانا کہ منی واسطہ پاس بوتگاں، چمی واسطہ مردم وتی مسئلہانی گیشتر آماچاں کہ آ وتی، ایک تو حقا سرپد نہ آں، دومی ہما قانون استی کہ آئی واسطہ بنے تا آئی سرپد نہ آں۔ تو اویئرنس بھی ما سیشن انچیں ہستیں اسٹارٹ کنگا آں کہ گورنمنٹ بھی مردم جو چیزی بنائینی، آئی اون بکن۔ اون بکن۔ اسکولی بنی منی علاقہ تو منی ذمہ داری، منی ریسپانسبلٹی ہیں کہ من جو ہستیں آئی را بسنبھالی ہیں، چونکہ وتی گسا سنبھالی۔ لیکن میڈم، مردم تنو شعور پرچہ نہیں، اما شما ہمیں معاشرے باہر رہا، ہر بالکل۔ ہمیں شما کرتا ہیں چیئے نہیں۔ تو ہمیں حوالہ ما جو ہستیں وومن ڈیولپمنٹ توکا نو مختلف جو ہستیں انشاءاللہ رمضان پاد اویئرنس سیشن ما انچی شروع کنائیں کہ آ وومنانی حوالہ انچے لاز ایک اسمبلی چہ پاس بوتا یا آیانی جیسے کہ ہراسمنٹ سیل بنے تگا آیانی واسطہ یا انچے ہیلپ لائن نمبر بنے تگا تو اشانی واسطہ کہ من گوشیں کہ ما ہما علاقہانی توکا ورا ما گیشتر ایکٹیویٹی مئے بیانتے کوئٹہ سٹی توکا۔ بالکل۔ کوئٹہ سٹی توکا ما ہرچ ایکٹیویٹی گندی ہما جو ہستیں یکیں شہراں تو بار بار ہما چیزاں گندگائیں۔ تو مارا ضرورت ہے کہ شہر شہر، لوگ لوگ، مطلب، لیکن میڈم، اشتے یک کوچہ ایشو کوچہ من دیستا، توکا جو ہستیں۔ بالکل، پدا یک گپے مانگا ظفر صاحب جواب دیگ لوٹگا تو ظفر صاحب گوشگا کہ ما بایدگی انچیں جو استیں دستکاری سینٹر یا اسکل سینٹر پچ بکناں، تو ما ہمیں گوشگا تو شمئے لاسٹا کہ ما استیں وومن امپاورمنٹ سینٹر نیکسٹ انو جو استیں ایشی سینی باقی درائیں چیز بوتگاں، صرف انفراسٹرکچر کا مسئلہ انت، یہ انشاءاللہ اس ای سال توکا ما کاینتی، یہ علاقانی توکا ما پچ کنانی پیسرا ڈویژن لیول تو نو جو استیں سی ایم صاحب گوشگیں شی ڈسٹرکٹ لیول بکنے، تانکہ دوستیں درسی زالبولان ایشی چہ فائدہ چست بکنن۔ ایشی توکا ہمیں بالکل ہمیں اسکل سینٹر بیانتے، ایشی توکا مختلفیں دگہ چیز بیانتے، آیان ہنر کاری دگہ۔ ایشی علاوہ ما جو ہستے انو مختلفیں آرگنائزیشن ان گوما ہبر کنگے وومن ڈیولپمنٹ پلیٹ فارم سرا کہ ما جو ہستے انو چما گندگے درا جاب نیستاں، بازیں دگہ ملکانی توکا ای کامرس ہے، ہمیں فری لانسنگ جو ہستے ہیں، ما باز کامیابی، باز کامیابی۔ تو میں ایشی ارادہ ہے، میں جو الحمدللہ ماشاءاللہ یک سیکرٹری صاحب میں باز زبردست مردم ہیں، باز سپورٹیو ہیں، باز کار والا مردم ہیں۔ تو آئیے کوششاں چی ما آرگنائزیشن ان کو مختلف ہبرایاں ہمارے شر ریسپانس داتا ہے کہ ما اوشاں ہمیں وتی مختلف علاقان توکا بلوچستان ہے، ما ہمیں جو است ای کامرس ایک پروجیکٹ بیارا، ہمیں جنکواں کہ بی اے پاس کتا دیما وانت نہ کنا، تو ہمیشانا ٹرینڈ بکنا و ہمیشانا یا ہمیں جو است ویب سائٹ یہ دگہ چیزی بیتی بنائنا دیں تاکہ ای وتی ہمیں جو است مئی کاریں استیں دستکاری ہیں دگہ کاری کنگے آئیے بیارن۔ سلیکون سٹی جوڑ کرنا۔ ہاں، بالکل جی ہو۔ تو ای وڑی چیز بھی میں انشاءاللہ ارادہ ہے۔ تو جیسے انچو دگہ باقی ہمیں انڈومنٹ فنڈ اے مزنیں چیزی دگہ مارا جو استیں بی آر ایس پی اور باقی آرگنائزیشن ہستا، ایشانی سپورٹ چی ما مختلف انچیں پروجیکٹ کنگا ہیں تاکہ وومن امپاورمنٹ میں گپا جنا تو مارا اے دوئیں چیزیں سپورٹ اور باقی چیز کا زالبولانہ کنگ لوٹا۔ لیکن میڈم، من ہمیں گوشگ لوٹی کہ بالکل ای درست کار ہستا، یک مین ایشو کہ منا ہما لگی لینگویج بیریئر، زبان ہے۔ ٹھیک ہے نا، ہمیں ہر چیز کا بلز جوڑ بنتے، ای انگلش تہا ہے، اردو تہا بھی نہیں ہے۔ آئینا بلوچی یا پشتو تا ٹرانسلیٹ کنگ یا اویئرنس سیشن ہے شما کا مردی مکران لیول رہی یا ژوب ڈسٹرکٹ کا رہی، اودا پشتو یا بلوچی بھی بنتے، ای حوالے شما چے کنگ؟ بالکل، ہمیں گوستگی چکر، مطلب، ایونٹی بوگا یا جاگہ تو ہمیں جست کنگ بوتا، اسلام آباد تے جگہ جاگہ مردم اتکن کہ چی ہے شما لاز پاس کتگا، امپلیمنٹیشن ءِ نیمگ ءَ مطلب باز کم شتگ ایں۔ تو ما بھی ہمیں گو کہ ای جو استیں مسئلہ ما سمجھی کہ مئے زبان و اردو ایں قومی، ڈاکومنٹیشن جو انگلش ءَ بیان تھی۔ بالکل انت۔ تو ای مسئلہ ای مزنیں مسئلہ ہے۔ اور مئے جو استیں علاقہ نی توکا میل دو تو خیر انگا پڑھا لکھا ہے تو بازیں جو استیں کم پرسنٹ زالبول استاں کہ انگلش سمجھاں یا انگلش ہبر کت کناں تو یا انگلش ریڈ کت کناں تو ایشی واسطہ تو مسئلہ بیتیں۔ یا تو مارا پورا ٹوٹلی بقول شمے کہ آیانی زبانانی توکا ٹرانسلیٹ کنگ لوٹاں یا آیانی زبانانی سرا مطلب انچیں مارا میسجی کسانے انو سوشل میڈیا ءِ دورے لوگ لوگ جنگلز ٹائپ ءِ کسان کسان ہر کسی تو گرا موبائل بھی استے، کسانے انچیں میسجی جوڑ کنم آئی زبانا۔ پس کہ ادا مختلف زبان گپ جنگ بی تو بلوچی ایں، پشتو ایں، دگہ ہزارہ باقی زبان کہ ہبر کنگ با، ہما یعنی زبان کسان کسان میسج یک لاء بنے تا ایشی بارہ مارا دیگ لوٹی، گڑا ما ایشی سرا بلکہ کام اور میڈم، ہما ہمیں کار کرتا اور ہما دیستا کہ منی جندا ایک پروجیکٹ کرتگا کہ ڈبلیو ایچ او اے کرتگا، ہما 15 سیکنڈ ءَ بلوچی، براہوئی و پشتو ءَ ریڈیو ءَ چلائینتگ ات اور آ کامیاب بوتگ ات۔ ظفر بلوچ، شما مادری زبان ءِ اہمیت ءَ چی وڑا گندے؟ شما تعلق میڈیا ءَ گوں انت، پرنٹ میڈیا ءَ گوں است، ٹھیک ہے نا؟ اور ایشی تو سمجھے کہ اویئرنس نہ بوگے مین وجہ واقعی ہمیشی کہ اما من ریجنل زبان استے آئے نا، آ وڑا فوکس کنگا نیا۔ بہرحال، ایشی ما تا بیک گراؤنڈ را لاسٹ گورنمنٹ ہم پرائمری لیول تا کہ لوکل زبان سے ایکٹ پاس کو۔ لاسٹ گورنمنٹ پاس بی پرائمری سطح تک۔ مگر آئی ایکٹ پاس بی، کتاب چھپگا، امپلیمنٹ نہ بیت۔ نہ بیت۔ ما اگاں پرائمری چہ لے کر مڈل تک رویں، ما کوئٹہ بیسا گوشیں، مارا عربی وانینا۔ مطلب یہ چیز ہستی، میں لوکل لینگویج نہ، پنجابی، بلوچی، عربی وانی۔ پدا مطلب چاہے سے پدا 9 تک ہے، پدا سبجیکٹ چین نیستے۔ مطلب یہ چیز لوکل عربی بھی وانگ ضروری ہے، انہوں لوکل لینگویج بھی چیزیں نہ تو کا بیگی لوٹی۔ مگا مانی میٹرک مکانی ادا کائیں، میں ایم اے لیول کائیں، لاتے مردم بلوچی وانگ نہ زان۔ نہ زان۔ مادری زبان ہی منی، میں بلوچی وانگ نہ زانی، مطلب یہ چیزیں، اے مزنیں گیپ یک ہستے۔ میڈم نے ایک ہستی بھی ہما جو لا پاس بھی، ہما لوکل لینگویج انگلش ہے تو کبھی ہما ویڈیو بنا کلپ۔ جی۔ تو اچھے ساتھ بیسٹ وے آسان میڈم چاہیے کہ سوشل میڈیا دورے۔ ہما لا پاس بھی ہما زبان ہے تہا۔ ویڈیو میسج ترا ہچ کنگی نہ، ویڈیو وت گوشیتی۔ وت گوشیتی۔ لوکل زبان ہے تو کا گوشیتی، ویڈیو تو کا میسج، انگلش تو کا بھی گوشی، اردو تو کا بھی گوشی، لوکل پشتو، بلوچی، براہوئی، ہزارگی، فارسی، ہما زبان ہے تو کا ایشی چیز بیتی۔ چی امپیکٹ ہے تو وت گندے معاشرہ تو کا۔ ایشی سوشل میڈیا تو کا لے، انی آ گپے ہستے لاتے جاگے میں 3G service نیستے، میں مکران ڈویژن کجا ڈسٹرکٹ ہستے 3G service نیستے، او تو سوشل میڈیا چو اویئر کنے۔ ایشی گون اور میڈم ءَ ریکویسٹ بیتی ہما ڈپارٹمنٹ جو کاریں، ہما ڈپارٹمنٹ گورنمنٹ ایگزسٹ کننتے، ہمودا ڈسٹرکٹ لیول ءَ، تحصیل لیول ءَ جو تمپ ءِ نیمگا، گوادر ءِ نیمگا، مند ءِ نیمگا، ہمائیں ذمہ داری بھی چہ کمیونٹی سیکشن بکنا۔ ایک کسانی کمیونٹی ہے، ٹرائبل ایلڈر ہے، ہمیں کہ بکل، ہمیں عمائدین بے، مزنیں مزنیں زانتکاریں مردم بے، آئین گیدر بکن، آ میسج ہمود پیش بدائن، گیدرنگ بکن۔ یہ بھی ایک وے آف کمیونیکیشن ہے۔ تو کسانی کسانی سیمینار ہما علاقے نے بکن کہ لا پاس بیتا، شی امپلیمنٹ اویئرنس ہمودا بھی بی۔ میڈیا تو کا بیتے، کوئٹہ تو کا بیت۔ آ میڈیا اودا اویلیبل نہیں، سوشل میڈیا اودے وقت کمیونٹی انگیجمنٹ چیز بھی، آ کمیونٹی گندے تے چیز مخلوق بہ گئے، اے چیز اتکا، شی یہ بینیفٹ ہے، شی یہ نقصانات۔ آ چیزیں جب تک آئیں سرپد بہ انت، وتا مخلوق وتی علاقہ چہ ہمود چہ امپلیمنٹ شروع بیتے۔ تو کوئٹہ کا رزلٹ کا آلریڈی لا ہے زانا، آ وتی سر امپلیمنٹ کنگ شروع کننتے۔ یہ مزنی گیپ ہم دستے پلاننگ بیسا۔ جب تو پلاننگ ہی کنے چیزانی نا، آ پلاننگ یک لیول میں کبھی میڈیا کنے، اخبار، ٹی وی چینل۔ پتہ کتن سوشل میڈیا یک ویڈیو بنائے تے فیس بک لیکن ظفر بلوچ تو چو گندے، مرچی سے 10 سال ساری زالبولانی اڑو جنجال اے وڑا مین اسٹریم ءَ نیاتگے تے کہ مروچی ہم ما گندن نے کہ گوستگی 5، 6، 7 سال تا من بلوچستان ءِ گپاں، ٹھیک نہ، یا کوئٹہ سٹی ءِ تہا۔ پدا خوش قسمت ہے بلوچستان ءَ باز انچیں ایریا است کہ اودا زالبولانا ساری اس اہمیت دیگ بوتا، لیکن مرچی چشمہ چون گندتے؟ نہ، مرچی ما نہ، ماشا میڈم گورنمنٹ ءَ کریڈٹ دیں، ما ساری گپ کو کہ یہ چیزیں ایشی سے انیشیٹو ضرورت ہے چیزیں تو کا۔ این ایشو ہائی لائٹ کرنے کے ایشی سپورٹیو زیادہ تر ہے میڈیا میں، سوشل میڈیا چیزیں کہ مخلوق آ علاقہ نیست کہ فون سے گپے گوشی، ایک مخلوق کوئٹہ نشتا، ہم ایسا سوشل میڈیا ما کنتے۔ لاتے چیزیں کوئی میسج کنوے کنتے۔ ساری بیتگ ہما وتی گیدرنگ بیتا، وتی بلوچی شما مردم نشتگی، حال احوال کنگی، واسطہ شام ٹائم نشتگی چیزی وتی متی حال احوال ہما حساب بیتا۔ پہلا ما شما مسائل حل بیتا، مود حل بیتا چیزانی۔ مرچی باندے سوشل میڈیا دور اتکن، سوشل میڈیا تھرو مطلب گپان وتی شیئر کنگ، مسئلہ مسائل شیئر کنگی واسطہ۔ پیسہ ہما لیول نہ بیتا، مرچی باز بیگی۔ او پمیشکال بیگ تب تو لاس بنگی نا۔ جی ہاں۔ اگا ایشو ہائی لائٹ مبیت لاس چو بنتگا؟ وومن وراثت لاس تو نہ بنتگا تے نا۔ ہاں، بلوچ معاشرے بچار وراثت بلوچ چمیچو وراثت ملی، ہم کا گوارا ہی ملی۔ گوارا ملی۔ میں بلوچ ہسٹری ہستی، بلوچ معاشرے تو کم وتی گپ کنے، وتی گسے۔ خاص طور مکران بلٹول کے سے زیادہ تر دین تے۔ مطلب ہما حساب ہم لوگ ہمائی دستہ ہے۔ لوگ ہمائی دستہ تو لینے کہ جو وراثت ہمیں کم ملی جو ماسپستان چے، ہما حساب ڈیوائیڈ ہوئی ایکولی۔ باقی ٹرائب وتی حساب ڈیل کننتے۔ پر اے چیز اودا بینتے۔ انی آ چی امپلیمنٹ نہ بیگی، جب شہر تو کاینتے، آ کم کے دو کتاب مردوانی، پدا وتی گوارا نوانی نی، اے چیز ختم کرنے کے واسطہ بھی مارا چیز الٹی کہ بچے کت کشی پہلے نان بے گوار شی مرندا ورے۔ اے کانسیپٹ بھی ختم بوتا، مرچی باندا انگا تک لاتی جاگہ ایگزسٹ کنتے۔ چی مردین ما پہلے ورے، جنی آدم شی مرندا ورے۔ اے ایگزسٹ کنتے انگا تک، اے کی نیستے۔ زیادہ کنتے۔ اے انگا کنتے۔ اما ما شہرا مطلب نشتگا، بلکہ نہ مکشم من شہر اگہ انگا ایگزسٹ کنتے۔ آ وقت نشتا۔ مردین ورنتے، روانتے، چیزی بچی وڑا نی ورنتے۔ مطلب، اے چیز بھی ختم، یک چیزی ہستی، کم واسطے درو ہور بے بنندا، چار دفعہ تاوا، 4 ماہ وتی کلیئر بیتے، لاب نہیں، مگر دوستانے حساب ملے۔ برابر۔ اے چیز سر انگا کار انگا لوٹی، اے کہ نہ بوتا۔ چیز زیادہ اویئرنس لوٹی، زیادہ چیز سر لا پاس کرن لوٹی۔ ہمیں کا ایشی امپلیمنٹ، بعدا کہتے ہیں لاز بنی، پتہ امپلیمنٹیشن سر کار بیگ لوٹی۔ ہمیں کا زیادہ امپلیمنٹیشن سر توجہ دے، ہمیں کا تی رزلٹ آئے شروع بیتے۔ ہراسمنٹ بل پاس بیتا ہیں، یونیورسٹی لیول تک، ہمدا کوئٹہ تک، ڈسٹرکٹ لیول تک آئی تو کوئی کمیٹی نہ بنتگا۔ مطلب، اے چیز ہستا، اے گیپس ہستا، اشی آئیڈینٹیفائی کنگے واسطہ میڈیا ہائی لائٹ بھی کنگے، گورنمنٹ ذمہ داری ہم مخلوق جب تک ریسپانسبل بندرا جب تک ٹارگٹ نہ کنے، آئی ذمہ داری جو آئی کار کنگی، تب تک آئی تا رزلٹ ظاہر نہ بیتے۔ میڈم، ما یک سروے کنگا تا، لاسٹ گوستگیں ماہ کرتگا۔ ہما واز یک نیٹ ورک کہ ہستی سی پی ڈی اے تو آئی تا ما ایز اے کوآرڈینیٹر ہو۔ اما چارے کہ ہراسمنٹ ءِ ہمے لا ءِ یک سکی شریں اقدامے، اما ایشی ہرچی کا تعریف ءَ پہ کناں، ایشی مطلب ہمائی کم اے۔ لیکن میونسپل کارپوریشن ءَ تو برو، ڈائریکٹریٹ ءَ برو، ایجوکیشن ڈائریکٹریٹ ءَ برو، چوشتے پاپولیشن ڈائریکٹر ءَ کجا نہ، اور تنگسی آئینی بورڈ نہ لگتگاں، گڑا آ دیما چون کار کننتے؟ حالانکہ بالکل۔ سکی آسانی کارے۔ بالکل، چونکہ شما گوشگا ئے، اے بچا لا ذرا سے لا میں دیر پاس بوتا، بلے پدا امپلیمنٹیشن ءِ نیمگا نہ شتو، تو میں گورنمنٹ ءَ انیشیٹو زرتا اور جو استے اومبڈز پرسن اپوائنٹ کتا۔ اے استے، من سمجھی، تنیگری کم ٹائم استے، کنگا انت تو کار انچو کہ شما گوشگا ئے باز جوانیں کارے، باز شریں کارے۔ چا، مئے جو استے زالبول بازیں ڈپارٹمنٹانی توکا ہر جاگہ بوتگ انت، اشان باز ہراس کنگ بوتا۔ بازیں ڈپارٹمنٹ و نام نہ گری تو سکا زیادہ بدنام کہ آنی توکا باز بوتا، جی او باز بوتا۔ تو ای جو استے یک کہ من سمجھی کہ ای جنینانا، جنی آدمانا ڈپارٹمنٹانی توکا، ادارہانی توکا کہ ڈنا در کے ای سیکیور کنگ اور سیو کنگ اور آئی عزت نفس ءَ بحال کنگ یک شریں چیزے، مزنیں گامگیجے کہ گورنمنٹ ءَ زرتا و باز شریں کہ مئے جو استیں مرچی باندا شما گندگا ئے کہ زالبول مختلفیں ادارہانی توکا کار کنگا۔ آیانی توکا مردینانی اکثریت زیادہ ایں، زالبول یک دو کارا ایں، گڑا آیانا یقیناً بازیں مسئلہ مسائل پیش کے کایاں۔ تو اے استیں اے ڈپارٹمنٹ کہ نو، مطلب نوک ڈپارٹمنٹ ما گوشاں، تو اسی کمیں مسئلہ ہستاں، کمیں فنڈنگ ءِ مسئلہ بوتا، کمیں دگہ آفیسز آنی وغیرہ آنی۔ تو بازیں جو استیں بیگاں، بازیں کیسز باز اتکگاں، کیسز آنی توکا اتکگاں، گورنمنٹ ڈپارٹمنٹ آنی توکا، پرائیویٹ ڈپارٹمنٹ آنی توکا۔ تو انو استیں آئی اومبڈز پرسن ءَ، مطلب گوادر ءَ چہ کیس اتکا، گوادر ءَ تو آ شتا کیسانی کنگے واسطہ، تربت، پنجگور تو آئی بیلٹ ءَ تو آیانا، آئین کمیٹی جو جوڑ بوتگاں، آیانا ٹرینڈ کتا، آیانا اویئرنیس داتا و باقی ڈپارٹمنٹ ءَ مختلف یونیورسٹیز آنی توکا، ہاسپٹل آنی توکا، ہما ادارہ آنی توکا کہ زالبول آنی تعداد زیادہ ایں، تو آیانا شتا اویئرنیس سیشن داتگاں۔ ہاں، بلکہ استاں بازیں جو استیں کہ مطلب ای جو لا بنے تا باید ای منگشی جو مزنیں بورڈانی سرا بھی بھی و مختلف ڈپارٹمنٹ آنی توکا بھی بھی تاکہ مردم بگنداں اے چیزے بارہ، ای بھی اویئرنیس یک چیزے استیں نا۔ بالکل۔ تو لگوک بھی بھی ای بازیں چیز استاں، تو اشانی سرا ہم کار بیگا انشاءاللہ۔ ای جلدی بیاں اور جو استیں بازیں انچو ظفر صاحب گوشگا کہ کمیٹی استاں، تنیگری جوڑ نہ بوتگاں۔ یقین بکنے کہ آ جو استیں آفس نیمگا بازیں اشانا لیٹر لکھگ بوتا۔ نو تو منی خیالا ظاہر فائن نیمگا رواں کہ جب کمیٹی جوڑ نہ بوت تو لیٹر اشان لکھگ دم برتا اشان باقی چیزاں تو آ فائن کنگ بیاں کہ با شما وتی ڈپارٹمنٹ جو استیں شمارا گوشگ بوتا کہ کمیٹی جوڑ کنے، ہراسمنٹ کمیٹی شما چیا جوڑ نہ کتا؟ میڈم، ہمیں چیزا کم سے کم شمے وومن ڈپارٹمنٹ یا اے اومبڈزمین ڈپارٹمنٹ ہے، آپ بری باری وزٹ کنا، اے کسی چیز نہ کہ بھائی، آ یک کما سائن بورڈ بنتے یا نوٹس بورڈ آ جوڑ پکنا، او دنیا مشی شرا آویزا کنی دیوار سر بجنی تے۔ بالکل، انو است مختلف آرگنائزیشن آنی گوما کہ کمک فنڈنگ حوالہ مسئلہ ایشوز بوتگا تو آ استیں مائی اے مد استیں سپورٹ کنگا آں کہ ما شمارا ہمے جو استیں شما گوشگا کہ بورڈانی حوالہ ہا یا ہمے لا کہ مطلب بورڈانی سرا جوڑ بہ بی، مختلف آفیسز آنی توکا جنگ بہ بی، تو اے حوالہ ہا انشاءاللہ پروگرام استیں۔ نو انشاءاللہ بیت مختلف۔ میڈم، شما کہ وومن ورکنگ ہاسٹل کہ خیال چار اندرونی بلوچستان جوڑ بوگا۔ جی۔ آ تقریباً کجا مراحل سارا اور شمے حکومت 5 سال پورا کنگا ساری آپریٹ بنتے؟ بالکل۔ جی، او انچو کہ شما گوشگا تو ایشی ما سمجھی کہ مزنی شریں چیزی ورکنگ وومن ہاسٹل کہ ما جو استیں بازیں دیستگا جنکو کہ آ کارے واسطہ درکایاں، آیاں ٹرانسفر پوسٹنگ مسئلہ بیتے تو باز پریشان بیاں۔ جب آیاں ما تربت چہ گوادر را دیا، مطلب ایجوکیشن نو اگر بزور ما تو آئی ءَ را استیں ایس ایس ٹی ءَ ما گوشاں مختلفیں ڈاکٹر نیستاں، ڈاکٹراں اصلاً ما دومی علاقہ ءَ روگ ءِ واسطہ تیار نیاں۔ آ علاقہ ءَ نیستاں تو آ علاقہ ءَ ہاسپٹل بند بہ بی۔ تو ایشی ءِ واسطہ پریشانی ءِ گپے تو بچا یک جنی آدم ایوکا تہنا آ دومی شہر ءَ شت نشت نہ کن۔ بالکل۔ آ کئی گوما نندی، دگہ فیملی ءِ لوگ ءَ برو بنندی۔ مطلب دعائیں روچا یک انسانی دگرانی تو آئی ءِ لوگ ءَ وتی حساب ءَ تو نشت نہ کنے۔ نشت نہ کنے۔ تو آئی ءِ واسطہ ای مزنیں چیزے ءَ ما اتکا سی ایم صاحب ءِ گوما ہبر کتا تو آئی ءَ را ای باز دوست بوشی شریں چیزے۔ تو ای استیں، بازیں جو استاں، مطلب تربت ءَ اگاں ما گوشاں یا دگرانی جاگہ آ جو استیں تقریباً جو استیں کمپلیٹیشن ءِ نیمگ ءَ روگا یا پروسیس بوتگا، یعنی یک جاگہ ءَ کمیں مسئلہ بوتگا تو آئی ءِ سرا رندا بازیں چیز ما چارتگ اتاں۔ تو آ بھی انشاءاللہ کمپلیٹ بینت، انشاءاللہ کہ مئے گورنمنٹ ءِ توکا، پرچا کہ ہمسال اے آن گوئنگ اسکیم ءَ ہمسال ایشانی واسطہ فنڈ ایر کنگ بوتا و ہمسال اے سال بھی بوتگا، نیکسٹ سال بھی مئے ہستیں۔ تو ما ایشانا کمپلیٹ کنن تو جب مئے گورنمنٹ انشاءاللہ ادا چہ روگا لگی تو اے چیز اسکیم ءَ، پرچا ما جو ہستے سی ایم صاحب عموماً گوشتا کہ شما کوشش کنیں ہمیں جو شما شروع کتگ اسکیم پیسرا ہمیشان کمپلیٹ کنیں۔ اور کوہنی جو ہستے پیسر گوستگیں گورنمنٹانی بھی بوتگاں بازیں چیز کہ آ شریں چیز بوتگاں، تو اے گورنمنٹ ءَ آیانی بھی سرا انویسٹ کتا، فنڈ ایر کتا تاکہ اے چیز ءَ را کمپلیٹ بھی بھی اور عوام ءَ فائدہ برسی۔ میڈم، شمئے منت وار، ظفر بلوچ، شمئے منت وار کہ شما ہٹا پروگرام ءِ تہا شرکت کرتگ، گل چاروکا۔ ہمے ہمیشہ مدام ہمے کوشش بیت کہ ہمے مہمان کاینت اور ہما ہما ایشو ہائی لائٹ بکناں کہ شمئے گوں چاگرد ءَ کار بدار اور اچ شما گوشتا اور مرچی یک حقیقت پروگرام کنگا سک وشی بوتا کہ بلوچستان ءِ ماس و گہارانی واسطہ بازیں کار بوگا ہے اور یقین کنی شمئے واسطہ بوگا ہے۔ ایشانی فائدہ میڈم ماجبین ءَ نہ رسیتے یا امر ءَ یا ظفر ءَ نہ رسیتے، اے معاشرے ءِ واسطہ بوگا ہے۔ لیکن ایشی کہ یک کار ہر شر بی، آئی باید تعریف کنگ بیت۔ دیمتر پروگرام ءَ بہرام بلوچ ءَ دیم، خدا حافظ۔